جناب، اڄ نویں ویڈیو سئیں حاضر تھئے، میں تہاݙے بھرا سیال بھولے بادشاہ۔ جناب، میری کوشش ہے جت تک سئیں ڈرون ویسی، ات تک میں تہاکوں اپݨا فضائی منظر ݙکھاواں، میری فل کوشش ہے جناب۔ سئیں تساں ݙیہدے پئے سئیں تلے ساری ہریالی ہی ہریالی ہے سئیں۔ اتھے سئیں زور ہے سئیں، مکیاں دا وی زور ہے سئیں، ایݙوں کپاہ پئی ہے سئیں، اݙوں تل پئے وے سئیں۔ جناب، جتنیاں وی ساݙے کول فصلاں ہن، اس ٹائم سئیں ساݙے کول عروج تے ہن۔ اے سامݨے تساں ݙیکھ سڳدے وے، فل جوبن اچ ہن ساݙے کول فصلاں۔ اے میں دریا دی ڳالھ کراں، اے ݙیہدے پئے سئیں ایکسکیویٹر چلدا کھڑے، بڑی محنت کسان کریندا پئے۔ اے کم از کم سئیں 8 کلومیٹر دے سفر تے ٻانھی وے سئیں۔ پاݨی تساں ݙیہدے پئے وے فل عروج تے تھیا کھڑے ساݙے کول، فل عروج پاتی کھڑے پاݨی۔ سارے بھرا اتھے مل جل تے سئیں ہک مٹھ بݨ تے سئیں اس ٻن کوں مضبوط کریندے پئن تاکہ اے ٻن نہ لڑھے۔ جناب، جتھے ایکسکیویٹر چلدا کھڑے سئیں، اے جگہ ہے سئیں راݨے یونس والا ٻن سئیں۔ اتھے پہلے وی انہاں بڑی محنت کر رکھی ہے کہ جیڑھی نال انہاں دی زمین پئی ہئی، ساری انہاں چا تے اپݨے ٻن تے چا ماری ہے جناب۔ جنہاں دی وی نال نال دریا دے نال زمین پئی ہئی، جیڑھے ویلے لوگ ڳئن دریا دا ٻن ٻدھݨ واسطے، انہاں آکھے سئیں اساں حاضر ہیں جناب، جتنی زمین چا تے سٹیندے وے تساں اپݨا ٻن ٻدھو۔ جناب، اڄ ملک احمد نواز دے صاحبزادے علی احمد ناگانے صاحب دی سئیں آمد ہئی، اے تساں تلے مناظر ݙیہدے پئے وے سئیں۔ انہاں دے نال نال سارے علاقے دے نمبردار خان وزیر خان جوئیہ وی سئیں نال ہن۔ 4 ݙینہہ پہلے اتھے مسلسل ملک اظہر صاحب دیاں گݙیاں چلدیاں رہین، کم از کم 5 ݙینہہ او لا ڳیا ہئی۔ سارے بھراواں دا شکریہ ادا، جنہاں وی ساݙے ٻن واسطے تعاون کیتے سئیں، میں ہک ہک بندے دا شکریہ ادا کرینا سئیں۔ جناب، میں اتھے سپیشل شکریہ ادا کرݨا چاہنا سئیں راݨے یونس صاحب دا سئیں۔ انہاں دا بیٹا عمران عرف مانو صاحب سئیں انتھک محنت کریندا پئے، او خود وی اتھے۔ جناب، باقی جیڑھیاں قوماں ہن سئیں، ملک اظہر صاحب دا وی اساں شکریہ ادا کرݨا چاہنے سئیں، ملک احمد نواز دا وی اساں شکریہ ادا کرݨا چاہنے۔ سپیشل اتھے سئیں گجر برادری، سیال برادری، ملک واگی برادران سئیں، سئیں پکھیوار برادری، اتھے سئیں مسلسل انہاں دے کجھ ایسے لوگ ہن جیڑھے اتھے دریا دے اتے نگرانی کریندے پئن ٻن دے اتے، انہاں دا وی شکریہ ادا کرینا سئیں۔ اگر سئیں جیڑھی قوم رہ ڳئی ہووے سئیں، میں دلوں معذرت کرینا۔ جناب سئیں اللہ کولوں ایہی دعا کر سڳدے ہیں۔ اے ݙیکھو نا سئیں، پاݨی دا اڄ وی زور ہی وے۔ اے تلے جیڑھے ایکسکیویٹر چلدے کھڑن سئیں، ٻن کوں مزید مضبوط کریندے پئن۔ تلے مکیاں دا زور ݙیکھو نا سئیں، میکوں ایہہ مکیاں ݙیکھ تے بڑا افسوس لڳدا ہے۔ تلے نال ونواڑ پئن سئیں، تریڑے پئن سئیں۔ 2 ݙینہہ پہلے سئیں میرا چکر لڳا ہئی، ونواڑ جیڑھے ہن نا سئیں، ایویں فل جھونجے پئے ہن سئیں ݙینہواں نال۔ جناب، تہاکوں اے وی پتہ جیڑھا 2023 دے وچ جیڑھا فلڈ ساݙے کول سیلاب آیا ہئی، ساݙے کول کساناں دا ککھ نہ رہیا ہئی۔ اگر ہݨ وی سیلاب آندا ہے سئیں نا، کسان ساݙے کول 10 سال مزید نہیں اٹھ سڳدا سئیں۔ جیڑھا 2023 دے وچ سیلاب آیا ہئی، اس ٹائم we کسان اپݨی مدد آپ لڳ تے اپݨا تن من جیڑھا وی ہئی اپݨا ویچ تے اس نے ٻن تے لایا ہئی۔ ول وی سئیں او ٻن ساݙے کول کنٹرول نہ تھیا۔ اے تلے سئیں پاݨی ݙیہدے پئے وے سئیں، پاݨی کوں ݙیکھ تے واقعی ݙر لڳدا پئے۔ اے تساں سئیں فضائی منظر ݙیہدے پئے وے سئیں، اے پاݨی کتنا پھیلا کھڑا ہے سئیں۔ پاݨی اس ٹائم حالی جیڑھا پچھوں ریلا آندا پئے، پتہ نہیں کیا تھیندا ہے۔ اس ٹائم تساں ݙیہدے پئے وے جتھے وی دید پوندی ہے، پاݨی ہی پاݨی ہے۔ جی جناب، جیڑھا وی فضائی منظر ہئی میں تہاکوں ݙکھائے، انشاءاللہ کل آلی ویڈیو اچ ملسوں۔ کل مزید ہی میری کوشش ہے او فضائی منظر دی بݨاواں، تاکہ جیڑھی ڈیٹیل ہے میں بھراواں تک پہنچاواں۔ جنہاں میرے بھرا میکوں سبسکرائب کائنی کیتا، انہاں کوں ریکویسٹ ہے سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملدے ہیں۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازتاں۔ اللہ نگہبان۔